ايه ده، انت بتاكل اندومي؟ لا، انا بقى حلومي. ايه ده، هي لسه فيها؟ لا، دي فضيحه. اما اعمل بقى ايه شويه مكرونه ايه عسل. حلاوتك دي بتعمل مكرونه وتقولي من امبارح مفيش اكل في البيت، بتحاور عليا. ماشي، قررت ان انا ناكل سوا وبالعافيه. اما استناه بقى ايه تستوي بقى. مش هسيبها، خليها تقف براحتها جنب الحله تحرسها. يلا تعالي لي بقى. اثبتي. رايحه فين؟ لا هاكل. وريني لا بقى. مش هديك.